بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته كلنتي ونعكسن دعوة ديال كسو دو هذا برنامج كوبان او انكاقا هاد لدونو ارهن رونتي وعالم صوماليات كسو قري بوغة وكلية هاي براها بلشادة قارهان برتا فيسبوغة او رونتي انوار نيني مهم تهي ان لغا هاد لو برهيل كعصايا الى تشوغة شغ محمد إدريس أحمد وحكمدي هاي علماء الصوماليات رنتي وعن سن سندهن إن كتر وداعي الصوماليات إسلام مركز سنة لغية قارة الصومالية يجودهم بعالم كإسلام كأن رادو يمر والبو أي صومالي شوكت لغية قارة شق محمد إدريس يودا ذكر أو فربضان أو صوماليات وكم دي هاي شق مصطفى هارون أم شق مصطفى حج إسماعيل هارون iyo aan ilaado sheekh Cabdirashid Cali Suufi sheekh Cabdirashid Cali Suufi ay kamid yihiin waxay ku sugnayeen bishii ina soo dhaaftay December magaalada Nairobi ee caasimadda waddanka Kenya ee haatiin kala hadlayno halkaasii oo ay ku qabteen mu'tamar ay halkaasii ku kaga soo qayb galeen ee aan u maleeyin inuu mu'tamarkii afraad miyuu aha ee inuu aha filayo iyo kishna mid kood iyo halka ku qabteen dabcan oo madrasada ansar sunna ay soo qaban qaabisay markii mu'tamarkii Nairobi u dhamaaday dabcan culimadii waxay u kala safreen Kampala iyo waliba Johannesburg oo ay kaga qayb galayeen mu'tamar kale oo sheekh Mohamed Idris markaa wuxuu kamid ahaa culimada u safartay wadanka Koonfur Afrika halkaasii oo uu kaga qayb galay mu'tamarkii jaaliyada ay halkaasii ku qabatay dabcan oo muhaadarooyin kala duwan oo aad u fara badan ka soo jeediyay intii uu ku sugnaa waddankaasi Koonfur Afrika waxa wareysi la yeeshay telefishinka qaranka Soomaaliyeed ee SNTV wareysigaasi oo dabcan uu sheegay sheekhu in uu muddo soconayay isla markaasina ay uu ka codsaday ugu nasteexinayaan iraade dawladda federaalka Soomaaliya isla markaasina uu dardaaran ugu jeedinayay shacabka Soomaaliyeed waxyaabo fara badan oo kala duwan dabcan uu sheekhu kaga hadlay haddaba wareysigaasi meesha uu ku dambeeyay ayuu sheekhu si kooban uga hadlay waxa ila joogay ilkacas oo soo taxliliyay hadalkii sheekha isla markaasina inoo faahfaahin doona bal sida wax u dhaceen iyo maaragtay arintu waxay ku saabsan tahay ka hadlayna wareysigaasi wareysigaasi sida sheekha looga qaaday halka uu ku dambeeyay waxa uu sheekhu sheegay iyo dabcan dawladda federaalka Soomaaliya iyadana marka ugu dambeysan wax ka oran doono soo dhawow aad ma jeentay nur wadhaway sheekh maxamed إدريس أدو السلام هنا احترام يقدرنا وانو هنا وعالم كمدها علماء الصوماليات وطبعا ولي بكو أدك أوفا فرعون اعتبرها برشاد استعماله هذي مارتي دلي يدويد بلغي غان هذي برها برشاد حتى قرى الله فربدا كسو قرى صحافة بوغاق وقرى حتى ويجران بوغ أدو فربدا فربدا بوغ وقرى حتى وان أركي وكساب سنة لماانها إنما هابا جعلها شيخ محمد كم عصر بدأ جهاز سومالي ما كده ولد فرق فرماج الله مخلو حان حسوستا أظن حسوستا طبعا حسوستان حليجي لقبتي نكل ليه كري عبد الكريم إنه شيخه كهذي سو مركز دولة دفاعي دفاعي ولا ليش كدوي تشيخه مركز أركي ما دام الدولة إن آل ضوها وين ما كل الدورني فرماجنا دتك أي آل ضوها وين وحصورة جلها هين ماذا حوينه وصلنا تعرنتن وصل لوك كلها هين laga yaaboon in dad kale ay hoos ka dhiibeen adii waxyaabo ismoodsiisa ambo sheekhu markaas dabcan laakiin dabcan wuxuu raali gelin ka bixiyay kadibna deha markii arintii soo baxday dawladdu inay khalad ka iskaad ninkan ay qabatay waa ki sheekhu raali gelin ka bixiyay qaal Allah siiyay qofka caalamka oo aqoon talana arimaha lagu yaqaan waa markuu dhiita wax khalad ka dhaco inuu soo laabto inuu saxo wehe ilaa inta dhibic uu ku noqonaysa moogtay qofka jaahilka iyo qofka caalamka waxweyn baa u dhaxay qofka caalamka culimada oo kale taa aqoonyanka bulshada dhexdeeda uu ka iftiinsan yahay oo maartay waa aad baa il gooni lagu arkaa haduu wanaag sameeyana waxa weeye wanaagiisa waa la raaca haduu in yar oo maartay yar oo waxa weeye wax yar oo gafa uu ka dhacana waxa weeye dambigu sidoo kale uusan u qabanin iyo dhaleecaynta bay u qabataa marka sheekh hadda wuxuu ka mid ah dabcan dadkii aadka dawladda hadda jirta ugu nasiixayn jiray iyo shacabka waxaan xasuustaa koodii luulyo ee sanadkan wuxuu ka qayb galay munaasabadii lagu xuseeyay Nairobi KCC xarunta aad dadka uga hadlay wali isagu xambaarsanaysan muhaadarada calankii oo calankii garab ku siitay buu ahaa waa arintii kala fataan oo waagida ma hargeysatay aad iyo aad haa waan filayaa haa maadaama iyagu Reer Somaliland iyo xukuumadooda ay arkaan farmaajo in
سياد برا إيش إيريين سياد نو اللي بتوقع يستي قف كستوا فرماجة تاجرة يجوا حوار كان عدو ودنيا وأنا كحمي عند فرق هسأ كلك عن شيخ رئيس مالنا ويقف كعالم كقف كفكر كذا لو قدر يا ماشي وح وتجنا وحيه نسياس ما هين أولها الدين تي دعوة دي هاد أنت عز ما كست تجنا مال لو يتقرح يسدي لو تنك بشي لصورة في ديسمبر مركور عاي قرال بصاله بيج كيس أنا كنت حنا قرال كاسوان ركي ومركاسي دولة كل هذا يلبك العي دولة الأولى سياحيني وقرال كي ورني مدح وين التعسك اللي لقى ما بعه لقى ما بعه هذه أت يا هو لفر بمبلا جاب بهنيه كده هذا الشيخ وسيان شغنا سو أفريقيا كسرنا بقوة رئيس جن تلفزيون قرن كسومالي وسينية قرال كوبان أنا ملان هي سدح أفر باراجراف إنه ها بوشيخ وصاده قرال كاسي وجه الله ورئيس وسيه تلفزيون قرن كسومالي SSTV وياها وسجن كونفر أفريقيا حقا مركا مدام تلفزيون قرن كي دولة دي هنا شيخ ما قان وحي كده دمينا ين مدام شيخ ده مربا دولة طبعا معلومهن وقرح ودعان انت وكهدلي وكهدلي وحكى له الرئيس الله يلتهي سكايب كوليشن مركا ارنت انه كهدلو باي ورايستين شيخ مكو قرالك او سو دغاي موقالك ولي مو سو غدبن اسغا قرالك او قرالك منو كهدل شيخ وكا هدل شيخ موقالكي يا ورايسغي تلفزيون كا ولياش مركا وحو شيخ وريها مركو يلي تلفزيون كا وحان را ورايسغا انان كولا ياشو وان كا افيفتي ووري erego adexe kaas u aha waxaan idii qora wareysiyay hadii aan la sii wada deeyneynin kala jeexada oo la jeexay doono waxa weeye ida marka wuxuu igu yiri dhahay waa hagaag oo macnaheedu marka waa hagaag waxaan u fahanay inay tahay waa la sii deeyin sheekha wareysiga bixi hadii uu dhigi lahaa sheekh la sii deeyin mahayo ee dabcan waxaan ma sheekh markaas uu ka cudurdo ma bixinayo wareysi هذا سو ده لمن ما هو أنا عالمه هذا الكويرة هذا أنا وحاوي هذا الغير ما هو نصيحة ها إلا ما لا يلقى حتى هدول الليلية حتى هدول الليلية والنصيحة ويوقف عالمه جاهل ما لها كسر أرضي وما لها مارتي فيسبوك يلا في سوق استعجل معهن أذو رئيس الشيخ وحو حاوي كقياس إنه ها سدح يتوان دقيقة يكون تاني يسدح البرقسي ورئيس وها ورئيس مركز الشيخ وحو سوجل النصيحة هذا dadk iyo dadweynaha aan siinay laga yaabo dhalinyarada dadweynaha taa inay ku jirtay in kasoo wareysay wali aan arag laakiin qoraalkan soo qaana sheekha iyo nasaaxada dhanka dawladda iyo madaxda u jeedinay oo dhalinyarada dabcan ay ku jirtay madaxda waa la dhaliiri waxa weeye wayna mutaysteen day xilba iyo hayaan qofka duu masuul yahay waa la dhaliiri wareysiga marka sheekha wuxuu yidhi lama si wada deynin intii nasaaxada shacabka aan u jeedinay bal sidaay معناها مركي أن وحي هوري أن كهل لأن كهل لأن مركي أي نقطتي قيبتي دنبه نستيحظة ها يا وحال لغة شري قيبتي دولد وريها دبعا مركي موقالكي أو دري لابا وادعي كرتا إن وريه وكتشري وادعي كرتا إنو سن كتشري نو تفطرها ورق كهجا جيني حمر تيفيق جوغا إنو كترين وادعي كرتا وكتشري انتي مركي شاق وحيولي انتي نستيحظة هذا دوينه بل سوداي الدين حقوقه قالوا انها صحافته وهي وبدان تاين حمر لو جري الحمر لو جري ودوا يوم ورك وريو مكو ديرو ريبورتر كا اما قفكه مكو وكيل ولاد ورك مكو ديرو انت بدن خيرك صحافته يا لو حوي ان لا تشيكن غريو او ورك لا اسك دغيستو انو حنف ليهي ان وركن دنع كرن يحي ان وركن واخ خلدن كو جيرو كدي ماركي وركي لا هوبسدو حدي خلد كو جيرو لا جرا حدي ماركاسي او صح يهن ولا سيدايا حدي ماركاسي عيد ماشاسي تلفزيون كا اي ورباهينتا اسكله waxaan ay u arkaan inuu yahay wax iyaga ma arti ka soo jeeday lid ku aha oo iyaga weerar ku ahana inta badan way ka jiraan kadib sheekh markaa wuxuu yiri muqaalkii intii dadka aan kula hadlayna saaxadahay yaa la siiday saddex daqiiqo oo kamid ah saddexdi dawladda aan ugu nasiixaynaa laga yaabo in dhalinyarada ku jireena waa laga jiray buuri markaa waxaan u soo lahaa wuxuu sheekhu wareysigayga in la siidaayo anigu wariyay waan ahan jiray buuri muqaalkana waan soo gelin doonaa muqaalka sheekha markaad fiiriso sidoo u soo bandhigay kulli muqaal sidan qoraalkiisa ka akhristay muqaal weerar ma ahayn muqaal iska naseexa haday dhaliilo jiraan meelo taabtay shacabka iyo dawladda uu naseexinay in la wada shaqeeyo dabcan uu ku boorinay buu aha marka tan marka waxay ku tusinaysaa sida dawladda hadda jirta dhaliisha oo kale tii ay aad ugu jilicsan tahay oo aysan ogoleyn qofka dhaliila naseexadi xitaa sheekhu uu naseexayna ay ka jireen xitaa nasaaxadu dabcan deey laba isugu jirtaa mid maartay
lugu toosinayo inta dhalisha la shaqeeyo in maartay dawladda aanu nabaad markaasi sideedaba lugu dhigirgelinayo iyo maartay lugu farayo hawlaha ugu muhiimsan iyo talaabooyinka ay qaadi karto ee dhanka sugidda amniga ah sideedaba marka laga hadlayo wareysi noocaas oo kale ta dawlad ay qabanayso hadii dawladdi wax dhaliilaha maartay iyadu taabanayo maartay shaqooyinkeeda hadii uu ku jiro waxay tahay sababta wariyasha ku sugan istuudiyaha dhexe ama maaragtay goobta rasmiga ah warbaahintaas ay ka hawlgasho ee warkaas uu ka baxayo sababta ay uga jiraan waxii dawladda taabanaya markii hadii wax uu mucaarado kale yahay tusaale hadaan soo qaadano Cabdiraxmaan Cabdishakuur wareysi uu SSTV ka qaaday iyo wareysiga uu Mohamed Idris ka qaaday waa laba different oo aad u weyn different way baa u dhaxay aad iyo sababta aan ka waanin mucaarad oo loog yahay waa mucaaradkii dawladda ay lahayd weey waxaan kolka horeba sahlanayn in wareysi aad iyo aad SSTV uu ka qaado uu ka qaado haa aad iyo aad inkastoo ay caadi tahay sida hadii shuruucda rasmiga la raacayo ay u simeen yihiin ka mucaaradkii ka muhaafadkii ay warbaahinta u simeen warbaahinta qaranka ay tahay aad iyo aad haddana Soomaalida dabeecadaha markaan fiirino xamar oo kaliya ma Soomaalida oo dhan markaan dabeecadaha fiirino aad iyo aad waxa kamida TV-ga uu qarankaas iska leeyahay ama dawladdaas iska leedahay waxaad moodaa TV u shaqeeyay hadba ninka maaragtay marka maamula dawladda hukoomada TV u shaqeeyo noqonaya aad iyo aad marka Cabdiraxmaan Cabdishakuur oo kale hadda tusaale ahaan hadii wareysi laga qaado oo si uu ku suura gasho in wixii si la jarjaro in yaro shacabki kula hadlayo aad iyo aad malagaab la soo dayo in la soo dayo waa iska macquul aad iyo aad laakiin ana shaqo Mohamed Idris oo kale ama Sheikh Mustafa Haji Ismaaciil oo kale qof la og yahay inuu san cidna isagu janjeeri ee uu nastaxiyo culimada maartay wadankani laha u yahay hadii uu dhalil dawladdu jeedinayo inay wax u muuqato oo jirta ay tahay waxay tahay sababta loo jareeyo loo soo deyn waayo marka dhanka wariyasha hadlaysa sababta jareeyan sababta wariyasha meesha jooga ay kalsoonida noocaas kalsoonida noocaas u qaba ma kale wariyuhu isoo khaldan ma lahan أنا هذا ما أنت إلى عاد أن فرتو، وأدي أن كاش قالي سيو، مشارن كسيا، وحي إذا عاد ذي ذاس يا أنا كشخصيا يا شركة ذي ذاس يا كمبني ذاس أنا أرك إن وحوي سمع الحمو كويا، أما أنا كحوي شخصيا إيه تامنا يا يا ما مرك إذا عاد أقلاني، وحن كله ورك النوع عاسى النوع عاسى وحي مركز أنا أرك أنا كإنه أمانيو إذا عاد يدوك بحان وصن واحد بقى يكينين لكن أذيك فكر كهذا أو كل واحد كجرا كل شيء واحد كجرا وخلاص وقرنا يعني أذيك فكر كهذا أنا يقول معمول يس يعني أنا أقول راعي هي شرعي صحافة داس أدك سنين كذا حق بدن شرعي صحافة أدك سنبا حق بدن كانوا يكون بالجار وقفوا مركز ذلك حكومة وبأمر كيس تلفوني يا لا سيم مشاركوا سيئ هذا معقول متى إذا عاد على شاب إنه فرماجع عندك سيديس مال سيا كلوه دولة هذا جيت وانا هاي قف كسر وخذ درسين هاي دليل ما يشوا تصار أنا كوشي ريسو مركي ما قالوا تبرمان كلا دودي أرمها دورشون كلا قد دودي تريها أيضا كحوج الله لحساب تمي وزير كأرمها أمنية وزير كدولستها هو ذا أرمها جبل أنا حيراد وحلاق ويديني دولة وحي سود دين سحل اللي بعنا ذا أيضا تاجر سن أي سود دين سعد كذا حل بعنا ذا كسر هرجة وزير ذا لحساب تمي لما سود دينين فهمتي دولة مركز عدك صو مركز إذا كل سو هرجي إذا ما قاعدة توحي هذا أحمرك ما سو قاعدة الغاز مضاف ها مركز إن عبد الرحمن عبد الشكور يحلو أنا معاد كوا معار إيه بس كبد ده وح قريبة مركز أوفر الحماة دولة شخص صوماليات أو إيه دولة بجرب تاجنان جري أو حوي قلنا سياحينا أو ما رتي وحي دليل مركز الشيء جاي اللي ندريش وتوسينة وحي وضد وناكسن يقابك على وسح كرنا وش جاي أنا يجتهو يا آخر ذا shacabku oo dulmanan noqdo shacabku waxa weeye intii waxa weeye nasaaxada shacabka loo soo gudbinay la siidayo madaxdii toodina la jaro marka hadalkii macnaa gudoomiyaha goolka banaadma hore u laha qaraxay ayay maadi weeyo haduu gudaha soo galaa dad masuuliyiin u leen laha haduu barnaanka joogay ayuu leen laha shacabku leen laha marka shacabku uu leeyna lagu maacelay marka idan wax lagu maacelay shacabki in qarax uu laayay halka ay ku qabteen oo ku mooseen oo dawladdi iyo maamulki uu soo gaaray gudaha soo galay haduu soo gaari lahaana madaxda iyo dawladda u leen lahaa inta soo gaaray warba waxa sheegay inuu qaraxdu xagga muqdisho ka yimid
ده بابا كي كي قبلك بنادي لقدميري تقدري قبلك كسوق يمد روح شغالة دولة صوما كمدة أنا عن كل شيء ده قاري جوبا معناها قاري حاجة كنت جايبه بقالي سيك عليه معين وماشي بعيبة كو حاجة كيمد وقاري عن تركي جي ماشي سواء هذه أو ماشي سواء هذا حاجة جودها على قصام بيسين وها إبراهيم جوكتي أرد ماشي مركز تأفير سو مرة بدن وحياة بدن يسأله فر بدن يسويدني سه مركز ملا قار هذو هذا وربحين تاني نلقى شو واحد نقص النماه وحوي هذا لك يا أنا لقى لي لكن واحد هذا عن كهذا نحوها شيخ ورئيس لقى قاعد حرارنا ورئيس الشيخ إن لجرو إن يتهاي أرهن عن قروح بنين وقف شيخ ولبا عالم كأهب الشدة إن لو يهاي دولة يا شعبنا وأسمي هاي يجن وأسمي هاي وقف كحوي علمنا وحلك أنبيضة أنبيضة الله جمر دحلين لعاج يا مارت هانت اللي ما رد حلي وعلم يدين تنوي قف كم مركز شيخ مركو وهذا ورئيسي بحنا يي ورئيسي جيت سيد يقف إسك عاد وحلا يا ماهين بروفيسور إنجليز كو هذا يا ماهين داعي سومالي علم يدين كو هلا يوها كسر لسان ورئيسي جيت جوابيه سا يوها مركز دول دوان كو حنا شيخ ورئيسي جيت أنا يتشترتو أنت الشعب كل هذا يعني سواقته أنت دولد إمارات الليش هذا الوقت المهم وضاف حسن لوجش شيء جاي إمارات اللوجنا سياحين ينا وحوي أي شرطه وارن عن قروح بنين وحوي يا شيخنا إن شاء الله بحرجين مهبران الله قال كاسينو صواب بنديو سيند عن وداونو عن وأرغنو قرال كيسنا كوكان على طبعا بحرجين قرال كيس أيو حوي ورئيسي إمارات مقارك وصادق دارنا إن أسوا فقد دارنا وياه مدة كلاته تشابه سو سو شيء وريوي مركا قف ورياء أو صحافة صابرتي مركا نقطة صحافة أرمى هذا الله ما سيرك الله ما نخيام كار عدو ما أنت ميكروفون كتاقة تو بالهبلاية أو كوش رئيس هوتيل هبل وربع كسر غاي كرتا وتشارك كرتا وحلا وكسر كرتا وأبزير كرتا إلا إن كان وريما أذعان أكملت كده علم البضاعة مصلحين بالغاية بقى لكن انت لكن انت ما ارتي هيري وريس كسقاد هيري انت وريس كسقادو انا ججت او مركز ديسه اظن بدي بكو صلا دوار ما لو قبسن ادي ما كان لا يفق ما الا ما ارتي جواب رسمي او كنت ارنتي واساس ادد واسن داي طبعا ارنتاسي طبعا سو شيخ وشيغي اساسه ودخدي waxaan wax hadlayno ma aha ama sheekhuba uga hadlay ma aha in maaragtay aan bixitsanayno wareysi la qaaday oo la jiray ama aan idaahdo بعيد أف صومالي محلوله معناه واحد عن قريب غريب هو معناه قريب واحد الله يابه معناه هنا كرهنو أما الله يابنو ورئيس اللي شرشر ولا قاضي ما أهتاس واحد مهم كان مش كتير واحد هاي شيخ هو أففتي هذه ياد وكأففتي ورئيس جن ونستحه نستحه هذا هدنا لسيو الدينين إيداي إيداي هذه تاس أو درة إنسانة وحاطة دعية صومالي ده حد نورا هو درة أما أفيف ولا هو أما أتكيس الدم أما أتكيس لا أتكيس الدم هو مركا SNTV ما راح قرنك يوري مقالك قاضي أنت وحال وقف ده إن شيخ مدام أو أفيف تاي حوي أي عطسي يصير لفلي إن لفلي اللي كده أنا أي الجرينك بحيانه مقالك هذا يصير دايان وسوى ده مستر هذا يصير داي وأساس وهي صوبة وشيخ عدو سنة في فن لحين وسنوران لحين أرنتن هدان للسيوة الديني إنن يعني لقى قادم ويرى هذا ضد بدن بيرى هذا شيخ كل جماعة أنك أنا ورئيسية بدن قادم وحاي سوام مرتي أنا جو ورئيس قادم اللي ويرى ورئيس جا هداد هل البرقسة هذا كشريسو كم سنة يا ورئيس وانو بلن قادم سيد ويهينا كسو قلن دون سيد ويهينا كسو قلي مركا waraysi wa hadaad balanta hadaad ka qaado qofka aad wareysanayso oo kolkor uu ka feefto in aad waxa jareynin waa ceeb in aad jirto oo maartay kan laakiin waba ka sax jiraa waa nin caalim ah culimaa marka waxa si ma haboona in saaxiibana noro aan halka ugu dareen nan saaxiibana nin adiga musharax oo siyaasi ama magaalada Soomaali mid ka mid ah u tirtamay ba yaan saaxiibana wariyaha wareys ka qaan qofka markuu wareysiga bixinay dabcan de meesha markaas u tartamay ninba ku fadhiya TV-ga ninba haysta oo maxaa weey maamul goboleedka ninba madax ka moogtay ninkaas marka ma ogalaanayo wareysigaaga isaga ku dhaleeyayso ma ogalaanay marka marka wareysiga bixinaysa marar badan niyadaada kuma qanacsano
واسك بحين يساوري السجن لكن وعلى جاية عمر بدن إنه كل واحد موتة دي ممكن اللي سيد هنا يروح يقتل اللي سيد هنا يو نيد بالله ده هو سفي عم بعض هذي وقف نيد ده لسان أو مورال بليه أو مركز ده أو رئيس إلا سيد أيو يا دكتور إلا سيد أو حم حكى على ما كان الله مفيه ولا هلا بيبسي الله أما صحافتك الله ملح بنا الله هلا وحكى سو مركز سجى أنفع يا شخصيا أو حط رأي سجى لسه مش رح لمديس يسمع ديس مش ده نوحط رأي وقف كذا ورجال وكو غير رأي يوم مركز كهض لكن مركز أول وحين على سيدين حاوي سكابس لقب نوما يالنا يو وحولهم كل بلا مسيدين إيه ما أسكب حن ورئيس ما كان نجى صاحب كان أذى ورئيس يحل لي وحكود كل ب إن السيد ده مو بي لكن ورئيس وانكسين لكن هدي السيد ده يو يلا شر أول بعد أول هذا هدي السيد ده ورئيس ها دو ورئيس السيد ده كله السيد ده ما هي يعني الله جنجرن كو هدي السيد ده هنا أول أقول هذا مركا ويل كان ورئيس وساق هذاي سقوا ودري دم بملهو صح مركو دري لكن حيكون عيا حرونت تي في يكون عيا حرونت تي في كمركا وحوي ورئيس كي محل الجلنا باندن مال الجلنا مرك ويلك وريها ها سالب سكيس ونيات شبي ورئيسي وساق هذا وقت وكوب حيلنا وحلا بحي وقت أوقع على سنة وحوي ضدنا وبلنك سوق هذا ضدنا وبلنك سوق هذا أو على مرين تلاسين لها أما العيا هان واحد هان هيننا سوي ما جا قدر ماتي ويسكت هاي دير الجلنا ونقال ضبر وكذا ورئيسي وين غفك لما هرتيك رئيسي كان قال هو لا هرتيك ده مالك حيكون لون لكن ورما سدين بكوت عليه هذا وريها قبرنا في كتشو. ومهودو وقت هذا. هذا شاق وريزة كغال. حكيم كلهم. بريميو أنا كنا شاق هذا دينا وريزة كغال. مرة يكروا له. لكن معنا الشاق وما دام الشاق وشيخ عالم يعني. وعرداريو وريها وحلاقة بقى إنه تصب الشيخ مقالك استقوا الدراء ولما يستنا شاق وعكن وله. أنا ما هنعيد الدم بس كل عدة ترتبطي وعدة صاعدة. لكن ده تعرفت هذا وحيكون حدا زمان اللي بريبه هذا ده تبغى مرسيدي ملايلي. سيدي ملايلي لكن ده بريك مال مساع سيدي وريزة. هذه وهاك دعوة ضيال انت هسه كسوق قبقبين نقود هم برنامج كاسي كوبان يعني كذا هلايني ورئيس كاسي الشيخ محمد إدريس أحمد والله يا شيء تلفزيون كقرن كصومالي هذا SNTV إسلام مركزنا الشيخ وشجعي إن على سوى الدينين أو قيبتي وكل هلاي ملاحظ صومالي صدق جاركا وملاحظ أقول نستحينا ين الليل هذانا وجود رأيي لقى ساري وصدق دقيقة طبعا لأن سيد وشجع شيخه أنت كلا وشعبك يمارة ورئيس كاسي عادي هانا وكسي لوسي دايي طبعا أرنتاس وشيخ وشيخ إنه صابن ديك دهنا مركب وشيخ صابن ديك أنا هدير بقدر وانا دلنا وذاك دهنا SSTV هان أنا قوبا مشين كقادم دهنا شيخ محمد إدريس أحمد إن أنا دلنا سوى ذاكنا طبعا ورئيس جيساسي وسيجي تلفزيون كخرك الصوماليات وشيخي إن وكاف افتي مركي ورئيس جسينا يوريها سي TV وجوه دلك كونفر أفريقيا إسلام مركز سينا ووريه وشيخي إن أرنتاس هيك تاي لنا سوى الدين دهنا بلسه أن لسوى الدين برنامج واحد نوفر غيني برايل كعسه انا نور انا وانا دي سعد سيني تاني يكون انت دمبه امان الله.